تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 118. در این برنامه اسدالله ملک، رضا ورزنده، جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.